سلام، من ناهیدم. امروز نهار خوایم شمره کویتره چاکونم. نوش جان همگی دوستان. منم زهره‌یم. امروز می خواخور مهمانم. خوایم می خواخور امرا کمک بکنم، مربای به چاکونیم. چون کویتره شینه، اتو دمرو نمی‌تونی. جدا نم، نه، بپزه. نه، نه، اتو نه. تو بعداً ته‌دیگ کنه. آره. درست. یه مقدار آب دوکنم، زیاد نه، چون خود کدو آب داره. انا سرم نه. شکر نزنی؟ نه. بعداً اتو امی فسنجان شیرین بی. آره. آغوز تازه امروز چی بود نهار؟ آغوز از اون موقع آغوز بیده من می بچگی یاد بو. آغوز بازی؟ آغوز بازی بعد حتی سه تا خط داره، اون بودی سکنج. اون اما تیره اوسادیم، بودی اون امی تیری، اون اما تیره بازی بودیم. حتی کشتیم، بودی قشنگ، اما حتی کشتیم. زمین. شوی. آفرین. نه، حساب نی، باید باشه پرتا بو. نه، حساب بو. اما من کوچیک بوم، چطور مره شیطان زای بو. بعدم می آقا خیلی همدیگه اما دوست داشتیم. ایته روز مره بوگفته زهره بیا با هم بیشیم بیرون، یه بیشیم مثلاً سینما. صحبت سال 58، الان نی. می برار ایته دوست داشته، یعنی همسایه بو، محمود. بوگفتی که علی خزایی تی خواخور زهره خوایه هنی. بوگفته نه، اگه خوایه با مره ثابت بکنی. بوگفته باشد. من صبح لباس دوکودم، فلان دوکودم، قرار داشتیم صبح ساعت 9 صبح با هم بیشیم بیرون. تو نیگه ام ویریسه امره دنبال کنه. پیش سادی من واگردسم بیدم محمود می پوشت ایسه. اشاره علی بزم، علی تاکسی سوت بزه، تاکسی بیبینی بیسه. علی بینیشه جلو، من بینیشم پوشت، انا اوره گوا گوده. گوا گوده، هرچی بگرسه من از پوشت تاکسی نیام بیدم، نه اوره پیدا نوده. بوده، همیده بوده، برار بوده، بوده همی جا من بیدم تی خواخوره علی امره شونده، ولی یک لحظه غیب بسه. خلاصه اما ده بوشومی، تی جخری بوشومی سینما، بوشومی امره نهار بخوردیم. بویم ساعت 2، می خواخور آمنه ایله خواخور جنه بیرون، اون ایشتاوه حرفانه. کی محمود بوای بوگفته می براره. آها. اون ایشتاوه ده اما چی بوکونم، چی نوکونم، خلاصه ایچی دانه من چی ساعت اما میاده، مثلاً ده 1:30 ایمه بخانه. شه ایته چادر چی دوستانه، ایته دمپایی قرمز امره، ایت پول بوسر. ایت پول بوسر، ها. گه زهره، گه ها، گه وای زهره. محمود بوای شمره بیده، بوای حمید داداشم بوگفته، بوای بخانه داداش داره گوشه. بس تو چادر مشکی فتنه، من بورم، اکفش امره، از سرخ دمپایی دوکونه، با چادر چی تا بنه که داداش شک نوکونه. منم می دیل، تی دیل خوشتر، مشکی فتن خواخور بنه خو زیر بغل چادر نوینده. کفش فتن خواخوره، خواخور دمپایی سرخ من دوکودم، چادر امره خواخور بوشو ده 10 دقیقه 20 دقیقه منم یواش یواش مره بوشوم بخانه. تی دیل از می دیل خوشتر. می برار بیسه چه مره نگاه بوکوده. بوگفته عجب آدم چیزی ایسه، چطور می خواخوره تهمت بزه؟ کویه ایسه زهره؟ بوگفتم والا بوشوم چه، پول بوسر چه بوشوم دوخودی خانه بینیشم. مره بوم بخانه. اصلاً کویه؟ شک نوکون. نه ده می لباس بوتی خواخور، می خواخور چی دوکودشتیه؟ ده بوده چادر مشکی بنه، کفش دوکودشتیه. وقتی بیده من چادر چی امره دمپایی امره خو پای خوایم بشم اول. قرار سر. خلاصه چی؟ بوشو ده نه، نه، اما ده بویم بوشو ده حرف نزه، بوده عجب تهمتی می خواخوره بزه، انا بیشتر بسه. محمود از چی بلا بسر باورده؟ اگر محمود الان ایشتاوی می صحبتانه، برات بوگفتی می برار همی چی کار بوکوده، تره بزه، تره چی بوکوده؟ تو بوی مره دنباله بودی. تو بیدی اشو کاران نوکونی. ما اونم جوان بیم، دل داشتیم یه برات. اگه کدو ایته 10 دقیقه ده باقی باز. خواخور. جان. ما امروز خوایم مربای به چاکونیم با هم. من نه، خورده کردم نهم یخ ظرف میانه رو شکر فوکونم نهم یخچال ده، مثلاً تا فردا بوانه. بعد اونو رو هم خوایم جوش بوکونه که کیپا کنم. برنج رو خوایم دم بکشه. آره، درسته. تا کیپا کنم که قرمز به خیلی سرخ به. آتشی به. خوبه. می مار وقتی آغوز ساوستی، بعداً جمع کودی. اتو جمع کودی، جمع کودی، جمع کودی، اتو زه‌یی بودی، وقتی شیمی آغوز بساوستی خمیر ترک نوخورده، بدم اونجا بساوستی. الان مون نسوین دوکون کلر کره کنیم دی. نمایه بیدین همه روغنه، ماشاءالله. اول ایپچه ریزه کنم، بعداً دوباره سوم یه بعداً. اما همون دوم بساوسته بعداً خمیره کنم. من عاشق چیزای محلی‌ام. بیشی تی دس امرا بیچینی. اونم چکونی، بخوری. ده حاصل تی دسترنجه. بقول اکی، شما چکونید، من بایم بخورم. حاصل تی دسترنجه لذت بره آدم، تا آدم بشه بینه. وای، یعنی چمونه خدا شاهد، انگار تو پستیه. مونه نیست کود ساوستن دوی. دوست داریم چی بو بکنی. امی پیازه وقتی تفت بدهیم، چوچاقو انه میان تفت بدهیم، ا کدویم دوکونیم انه میان. انم تفت دهیم، امی مواد رب انار، مغز گردو وقتی قشنگ جوش بمو، اشانم دوکونیم او مواد درون. نمک و فلفلم به میزان دلخواه خودتان. آره. یه مقدار نمک. میان مواد چوچاقم، انم میان دوکونم قشنگ. یه مقدار تفت دهم. کم کم دوکونیم که به خورد مواد ببه. جان. کویتریه، درسته؟ جان، آره. ایته ده نه، برنج دوکونه ده، شکر دوکونه ده، خرما دوکونه ده، ها کویه. اون کویه آشه. خام اتو اقد اقد دوکونه. اون کویه آشه. که اونه میان شیرم دوکونه ده. آفرین، شیرم دوکونه ده. معمولاً مریضا وسی بیمار چا بودی اونه. اونه کویه آش بیدی. اون برای سینه خیلی خوبه، کسانی که سلفه کونیدی خیلی خوبه. دو تا قاشق رب انار دوکونیم. بعد امی مغز گردوی دوکونیم. انه سویم کما کونم که خال خال خوره بابا. یه مقدار آب سرد دوکونیم که روغن پس بده. من همه باید ناخونک بزنم. ناخونک بزنم. اشکال نه. می دست نیده، می کنترل. مزه اونه که آدم ناخونک بزنه. می کنترل از دستم. نه. تی کنترل از دست برد. آب که امایی، ماهی امایی. ایته چیز اوسدیم، سبد، شمی سبد انا روخانه میان وسط ماهی گیفتی. می مار گفتی کوره، آخه مار دره، مار مره کار نگی ما اونجا، مار چه اوره؟ گفتی تو آخه سبد اوره ماهی گیفتی، به خدا نه، ایته ماهی گیفتی، من بلگی. خدا شاهده. کوپرچکه گیفتیم یه. او موقع فراوان بوده. الان نیه که ماهی نه، روخانه همه خوشک، ماهی نه همه گیره ده. نسل منقرض کنه ده. ماهی، آب امایی، ماهی امایی، چی ماهی؟ آ پلو گسار، مره یاده، غروب کی بوسی، تمام ماهیگیران شودی، ماهی گیفتیدی. بعداً سگ آهوی امایی بو بغل خو دس اتو زه، مردم نگاه دوباره پریسی آب میه. هیچکی باور نکنه که من می چشم امرا بیدم. سگ آهوی امایی بغل گل بازی بیدی. اینقدر ا رودخانه تمیز بو. مردم ماهی گیفیدی، غروب بسی قلاب دادی. اما زای الان تو کثیفه بابا. اما زای بی، اما تماشا کردی. پلوسا، این خانه پلوسا دی، اما تماشا کردی. اتو نبو رودخانه، رودخانه، پلوسا رودخانه اینقدر تمیز بو. اما مارش امدی او آخر فرش شستیدی، فرش مرش شستیدی. مردم امدی ای کی بسی سراسر رودخان هر جا کی تانیسه بشد بیزیر، مردم همه فرش شستیدی. قدیمیان نخو چون اما روبار میان لباس شستی. هر رودخانه میان، هر رودخانه خیابان تختی، هر پلوسا رودخانه، هر اش همه الان فاضلابه ده. بعضی‌یان خوب نرمه ده. فلفل و گلپر. به. ایتا قاشق وسم بیچیش. به به، عجب چیزی. ای دوگویم چه بیچیش. قیافش که عالیه، خوب می‌کنه. قیافش که خیلی خوشمزه، قیافش. خوشمزه بوسه. یک کوچیک نمک. نمک. ولی همه چی خوشمزه. چه کرچ صدا خوره، نیه جان؟ حرف زنه دمم ره. قشنگ انه هم زنیم. وقتی قشنگ به قوام بمو، گلاب دوکونم، مغز هیل دوکونم با وانیل. حیف. اگوشه رو که همه پلا حیف. نکنه خواهر گلم بس خواهر جان. همه باید بخورم. خواهر جان بس. خوشمزه. انه باید ببری اطراف. انه باید دست. باید دست بخوری. چطور آبجی؟ خوشمزه، دست درد نکنه. در نمره فگیفتم؟ بیشتر فگیفتم. نوش جان. به نظر تو زاکای جدید خوره؟ آره بابا. خوبه. آره. چیزی نمانسته. اگه تو بشکن فقط. مغزی داری؟ آره، هم مغزش عالی. ساخور، من جان. انا چیز بکنم. اتو ریز ریز آبجی. حتی کوژدانه، کوژدانه. آره، آره. ایته قاشق هل دوکودن درم. ایته قاشق وانیل دوکودن درم. گلابم دوکونم. امی هل دوکودیم، امی گلاب و با وانیله قشنگ ایدار هم زنیم. بعد امی مغز گردویه دوکونیم. آغوز به دندان نیه، خوشمزه. آره. انا نیمته ده قشنگ کوله جوش بخوره. چی گه؟ تره دوست داره مغز گردو. تره چی گه خاخور؟ میگه خوره بخور. خب بخور ده خاخور. تمام صبح باید سه چهار چیز، یعنی چیز باید سه چهار تا دانه به تمام بدن شیرینی، انه طعم، انه مزه، گلاب، همه میزانه. خوشمزه‌یه. 20ه. باز 20 بجورتر. خیلی خوشمزه است. خیلی. خب، خدا رو شکر. می مربای بیم ده آماده بوسته. انه زیر خاموش کنم. بیا عشقم. مرسی. جا بذار. می مربایم دوکنم. چایی خاخور. چپ دستی ده. گیدی چپ دستم خیلی خوب شده. آره، خیلی. باهوشی دیگه خواهر. خودت دست کم گیری. خمر کنم دوکنم، چی به اشکال داره؟ نه، خبر نداره. خوشگل خانم بوست. ممنون. خیلی خوشمزه بوست. ا مربا اچی بره. جای همه خالی.